سائين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سید العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى قحف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المسلمين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وسلموا تسليما بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. مالک کائنات جو کلام پاک میں حاضر مجلس پڑھیا سنیا اپنی بارگاہ نے اندر یا اللہ کریم کوئی غلطی کوتاہی ہوئے تو معاف فرمائی اخلاص نے نال عرض کرنے قبول و منظور فرمائی. رب العالمین ہدیہ تحفہ بحضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم ادباً احتراماً محبتاً پیش کرنے قبول و منظور فرماؤ. رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے والدین کریمین اہل بیت اطہار ازواج مطہرات بنات طاہرات طیبات صاحبزادگان رضوان اللہ علیہ مجمعین جمیع صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین شہداء کرام رضوان اللہ علیہ مجمعین جمیع اولیاء امت علیہم الرحمہ اس کرنے تمام گزرے ہوئے حقداران اس خاندان نے تمام گزرے ہوئے حقداران آپس نے سارے بزرگان نے جڑے پیار و تعلق سے مالک کریم انہاں سارے نے خدمت نے بچ ایصال ثواب کرنے ہیں. خصوصاً متوفیہ راجہ عبدالرحمن صاحب مدذ اللہ العالی نے ہمشیرہ صاحبہ نے ہستے ایصال ثواب کرنے ہیں قبول و منظور فرماؤ. مالک کائنات انہوں نے قبر میں منزلہ آسان آخرت میں درجات بلند فرماؤ. تمام چھوٹے بڑے صغائر و کبائر معاف فرماؤ. تربت و پرلا تعداد رحمت نازل فرماؤ. انہاں ہستے اس کارا ہستے اور اپنے دو فریقہ نے سارے بزرگاں اور موجودہ نسل ہستے جو منگی سکا وہ بھی عطا فرماؤ جو نہ منگی سکا وہ بھی عطا فرماؤ. قلیل کی کثیر بے برکت کی بابرکت بے نور کی بانور فرماؤ. فصل اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ وزینت فرشہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ.